Bonjour mes chers étudiants chez Tima Working. Donc on va continuer notre chapitre la connaissance du marché sur le titre les études de marché. Voilà mes chers étudiants, donc je vais continuer les chapitres. On a arrêté la dernière fois sur la démarche, non pardon, sur voilà l'analyse, donc l'analyse de l'environnement. Donc pour reformuler l'analyse de l'environnement, c'est bien sûr c'est à travers, pour analyser l'environnement, c'est à travers le diagnostic externe et interne, tout simplement. Donc le diagnostic externe, c'est facile, donc c'est analyser tous les environnements politiques, PEST tout simplement, donc politique, économique, technologique, écologique, etc. Et le diagnostic interne, c'est collecter les informations nécessaires de l'entreprise. Donc voilà, le métier, donc le métier de l'entreprise, ses hommes et ses ressources financières tout simplement. Donc on va continuer donc par deuxième partie pour connaître le marché, c'est l'étude de marché tout simplement. Comment étudier un marché? Donc voilà une petite définition. L'étude de marché, c'est l'observation, donc c'est observer. Collecter, c'est la collecte tout simplement. L'analyse, donc je dois analyser. La synthèse occasionnellement ou occasionnelle ou permanente. Alors tout point de vue qualitatif et quantitatif des éléments constitutifs de marché pour permettre aux responsables de l'entreprise de définir les potentialités, les stratégies et d'évaluer les actions qui sont déjà entreprises. Donc voilà, donc l'étude de marché شنو هو l'observation يعني خاصني نلاحظ خاصني نكوليكتي نجمع كاع لي زانفورماسيون اللي عندي خاصني نحلل ندير واحد لا سينثيز tout ce que j'ai fait tout simplement. Alors, tout un point de vue qualitatif, donc bien sûr, je dois observer et collecter des informations qui sont qualitatives et quantitatives, pourquoi pas, des éléments constitutifs de marché pour permettre aux responsables de prendre, donc de définir les potentialités, les imkaniyat li عندنا, اللي عند l'entreprise tout simplement, les ressources اللي عندهم et les stratégies, les tactiques اللي غادي نديرو, la planification, le plan d'action اللي غادي نديرو et d'évaluer les actions déjà entreprises. نديرو واحد l'évaluation, واحد le feedback اللي قرينا ديجا دونك ليفالياسيون ديال كاع داكشي اللي درنا كاع لي ديسيزيون اللي خدينا ايتترا داكوغ دونك اون كونتينيو دونك جوست اون بتيت ديفينيسيون هادي الوغ اول حاجه باش ندير انايا اولا باش نيلابوري ولا باش نبدا ليتود دو مارشي ديالي دونك ديفينيسيون دو بروبليم اول حاجه خاصني نعرف اش من بروبليم شنو هو لو بروبليم اللي عندي داكوغ واش غادي نلونسي واحد نوفو برودوي ولا عندي واحد البروبليم في لونتربريز خاصني نعرفو داكوغ دونك جينيرالمون لو بروبليم اي ديكري ان تيرم فاغ ولا بارفوا لو بروبليم يعني غالبا لو بروبليم peut être clairement défini داكوغ دونك باش نيلابوري ولا باش ندير واحد ليتود دو مارشي تو سامبلومون اول حاجه نديفيني لو بروبليم داكوغ دوزيام بلان دو لا ريشيرش بالنسبه للبلان دو لا ريشيرش ا سو ستاد قلنا لو شارجي دو ليتود يعني هذا اللي غادي يدير ليتود دو مارشي ديسيدرا دابور يعني اول حاجه خاصو يعرف واش ديك لا ريشيرش اللي غادي يدير يعني في البلان دو لا ريشيرش واش لا ريشيرش غادي تكون بريمير ولا سكوندير اشنو كتعني الريشيرش بريمير ريشيرش بريمير سافي دير كانه اول مره غيدير هذيك لا ريشيرش يعني هذاك لا بيرسون هذاك لو شارجي ديال ليتود هو اول واحد غادي يدير هذيك لا ريشيرش بريمير اما بالنسبه للسكوندير يعني كتكون واحد لا ريشيرش اللي هي ديجا دارت غير جوست كندير انا واحد سميتو كنعاود يعني كندير واحد بوين دو فيو اخرى ايتترا ولا كنديرهم لي دو يعني لا ريشيرش نقدر ندير بريمير اللي اول مره اللي غنديرها انا كوم بيرسون و سكوندير يعني اللي ديجا دارت يعني ديجا داروها ناس اخرين ولكن انا غادي نعاودها بالطريقه ديالي تو سامبلومون داكوغ انسويت لا ميثود يعني انا عرفت صافي دابا عرفت اشنو غادي ندير عرفت غندير واحد الريشيرش بريمير ولا سكوندير ولا غنديرهم بجوج دابا نكملوا لا ميثود اش من ميثود ولا لا تكنيك اللي غادي نستعمل ياك دونك لا ميثود لا تكنيك ا يوتيليزي ا سو ستاد اون ديستانك كاينين دو ميثود يا اما كندير ميثود دو ريشيرش كاليتاتيف يعني هي واحد الفوكس واحد لونتروتيان كنديرها يعني ابروفوندي مع لو جروب ديال لونتربريز يعني مع لي بيرسونيل ديال لونتربريز و لو بوت هو انني خاصني نفهم لا سيغنيفيكاسيون ديال لي زوبينيون يعني كل واحد الراي ديالو و لي كومبورتمون اي دو غيدي لا سويت دو لا ريشيرش داكوغ هذه هي اللي كنسميوها لا ميثود دو ريشيرش كاليتاتيف كاين دوطخ ميثود اللي هي ميثود دونك هذه جوست واحد ليكزامبل يعني واحد لونتروتيان ابروفوندي اونتر لي بيرسونيل ديال لونتربريز يعني افيك لي ريسبونسابل ايتترا لي ديريكتور
on continue وعندنا d'autres méthodes اللي هي méthode quantitative. هاد الميثود quantitative elle fournit les réponses d'un grand nombre de personnes. يعني واحد l'échantillon يعني كنسول واحد l'échantillon représentatif انا عندي دي كيسيون اللي هما prédéterminées ياك وكيعطينا هما دي ريبونس يعني بحال كندير واحد sondage tout simplement. Donc cela implique de quantifier les réponses. Voilà يعني كنحسب هذوك les réponses كندير sondage etc. كندير احصائيات ديالي et de les analyser statistiquement tout simplement. Et se font à travers. Donc هاد لا méthode quantitative اللي قلنا يعني اش من طريقه اش من موين كنستعملوا باش نديروها يا اما لي بانيل اللي هما ان échantillon permanent et représentatif volontaire qui transmet régulièrement des données à la société. واحد ليشانتيون عند لونتربريز واحد ليشانتيون واحد مجموعه ديال الناس دائما فاش كنبغيو نديروا حنا واحد لا ريشيرش ديال ريشيرش ميثود كوانتيتاتيف دائما هذوك الناس نفسهم كنسولوهم يعني داكوغ مفهوم يعني نفس الناس نفس ليشانتيون كنعاود نسولو دائما فين ما كنحتاجو كنسولو كيعطيني دي دوني بيان سور كيعطيني دي دوني اللي كيعاونوني في هاد لا ريشيرش ديالي. Le questionnaire, donc séquence logique, est organisé de questions soumises aux individus interrogés dans le cadre d'une enquête. D'accord? Donc voilà, donc هذه واحد لا séquence logique. Le questionnaire est organisé يعني voilà كندير واحد الحلقه etc. يعني كتكون بحال يعني واحد ليميسيون etc. وكنجيب الناس ياك كنجيب دي بيرسون etc. وكيكونوا ديجا عندي لي كيسيون بريت يعني واجدين وكنسولهم كيعطيوني لي ريبونس داكوغ اي فوالا وكندير الستاتيستيك ديالي وكنجمع دوك لي ريبونس اي كنحسب وكنشوف اش من pourcentage عطاوني. الوغ لي زونكيت عاوتاني كنا سوموني دو ديفيرونس مانيير. هاد لي زونكيت اللي دوينا عليهم يا اما كيكونوا فاس ا فاس بحال مثلا في لي ميسيون ولا فوالا هذه يعني واحد لا ميثود اللي هي فريمون بلو ريش اي فيابل وغالبا كيديروها لي زونتربريز يا اما بار تليفون هي بلو ايكونوميك مي بلو رابيد مي سي ريزولتا سون با انسيرتان بحال فاس ا فاس par voie postale يعني جو بونس يعني ما كيديروهاش لحقاش طو د ريبونس اللي هو تري فيبل ما كيستعملوهاش لي زونتربريز. الانترنت جو بونس يعني اغلبيه كيبانوا لي لا بلوبار لي زونكيت اون لين سو مولتيبلي دو في دو لور افونتاج اون تيرم دانتراكتيفيتي يعني كيكون واحد التفاعل ديال بزاف ديال الناس دو ليغرونومي دو كوفرتور جيوغرافيك يعني كتلقى ماشي غير كتقدر ما تسولش غير المغرب مثلا نقدروا نسولوا بلاد اخرى ايتترا يعني كيدخلوا بزاف ديال الناس يعني بليزيور ناسيوناليتي et du nombre potentiel des individus. Voilà, de rapidité et de facilité de traitement tout simplement. D'accord? Donc voilà هادشي اللي كاين. دونك اول حاجه قلنا بالنسبه باش نغفورمولي داكشي كامل ونحفظوه وندخلوه هادشي لدماغنا عندك لاناليز باش نعرف انا لو مارشي. Comment je vais connaître un marché. اول حاجه كناناليزي لونفيرونمون ديالي باش ناناليزي لونفيرونمون خاصني ندير لو دياغنوستيك انترن و لو دياغنوستيك اكسترن. فاش كنسالي من لاناليز دو لونفيرونمون كندير لوتود دو مارشي. لوتود دو مارشي كاينين دي زيتاب ا سويفر. اول ايتاب خاصني بعدا نديفينير لو بروبليم داكور جو دوا ديفينير لو بروبليم tout simplement. دوزيام شوز يعني خاصني نعرف واش لا ريشيرش اللي غندير بلان دو لا ريشيرش واش ريشيرش بريمير ولا سكوندير. ابري كنشوف من بعد كنشوف لا ميثود دو لا ريشيرش يعني لا تكنيك اللي غنستعملها واش ريشيرش كوانتيتاتيف ولا ريشيرش كاليتاتيف tout simplement. D'accord? Donc voilà, notre vidéo touche sa fin tout simplement. J'espère que vous avez bien compris. Si vous avez des questions, vous pouvez les poser bien sûr dans les commentaires. Donc voilà, je vous remercie et au revoir à la prochaine séance. Merci.